السلام علیکم۔ کیا حال ہے میݙے پیارے ٻچو؟ خوش ہو؟ تہاکوں چاہیدے تساں اپݨے اساتذہ کرام دی عزت کرو، انہیں دا ادب احترام کرو، انہیں نال پیار محبت کرو، او وی تہاݙے نال پیار محبت کریندن، تہاݙا خیال کریندن۔ چھوٹے چھوٹے ہوندے وے آندن، تہاݙی انگل پکڑ کے تہاکوں ٻلھیندن، پڑھیندن، سکھیندن۔ جتنی محنت پرائمری ٹیچر کریندے، اتنی محنت کوئی نہیں کریندا۔ جیڑھے ویلے پڑھ لکھ ویندے وے، پچھے تساں آہدے وے، اے میݙا استاد کائنی۔ حالانکہ تہاکوں ایں مقام تے پچاوݨ والا استاد ہوندے۔ اگر تساں کہیں وݙے عہدے تے ڳئے ٻیٹھے وے، وݙے مقام تے ڳئے ٻیٹھے وے، وݙی کرسی تے ڳئے ٻیٹھے وے، تے استاد دی محنت دی وجہ کولوں ڳئے ٻیٹھے وے۔ اگر استاد نہ پڑھاوے نا تاں تساں کیویں پڑھو ہا، کیویں ترقی کرو ہا؟ اے کئی لوگ ہن جیڑھے آہدن استاد نہیں پڑھیندے، انہاں کوں شرم آوݨی چاہیدی ہے ڳالھ کریندے ہوئے۔ اگر تساں پڑھ لکھ ڳئے وے تاں کئیں تہاکوں پڑھائے؟ پیو ماء پڑھائے تہاکوں؟ کئیں پڑھائے؟ اساتذہ کرام پڑھائے۔ تساں ساری زندگی استاد صاحب دا، اساتذہ کرام دا احسان نہیں وے لہا سڳدے۔ چاہے تساں جتنے وݙے عہدے تے ونڄو، ترقی کر ونڄو، لیکن تساں اپݨے ٹیچر دی، اساتذہ کرام دی عزت کرو۔ تہاݙے اتے فرض ہے۔ ہݨ چھوٹے چھوٹے وے ݙیکھاں، آئے ٻیٹھے وے، تہاکوں کہیں چیز دا پتہ کائنی۔ تہاکوں ہر چیز استاد صاحب سکھیندے، کیویں اٹھیندے، کیویں ٻہیندے، کیویں کہیں نال ڳالھ کریندی ہے، کیویں قلم پکڑیندی ہے، کیویں الف بے لکھیندے، کیویں اے بی سی لکھیندی ہے۔ ہر چیز ہک ہک لفظ تہاکوں استاد صاحب سمجھیندے۔ تہاکوں چاہیدے تساں اپݨا اساتذہ کرام دی عزت کرو، انہیں دا ادب احترام کرو اور اپݨی زندگی کوں کامیاب بݨاؤ۔